هاوڵاتیان ڕۆژانە لە ڕێگەی لاپەڕەی فەیسبووکی ڕادیۆ سەلام کۆمەڵێک پرسیاری تایبەت بە کۆرۆنامان بۆ دەنێرن و داواکارن کە پرسیارەکانیان ئاراستەی پزیشکانی شارەزا و پسپۆر بکرێت و وەڵامیان بۆ وەرگرینەوە. هەر بۆ مەبەستە هەر ئێستا و بە ڕێگەی تەلەفون میوانداریم کردووە لە زۆر بەڕێز دکتۆر بەشیر تەها قاسم پسپۆڕی قورگ و لوت و گوێ لە نەخۆشخانەی گوڵان لە ئاکرێ. کاک دکتۆر سڵاو و ئەم کاتەت باش و زۆر سوپاس کە میوانداریەمەت لە پڕۆگرامی سپێدەی بەختەوەری لە ڕادیۆ سەلام قبوڵ فەرموو. سوپاس بۆ ڕادیۆ سەلام بۆ ڤێ دەرفەتێ. ئەز نۆژدار بەشیر تەها قاسم لە نەخۆشخانە گوران گشتی لە ئاکرێ وەکو تایبەتمەندێ دفن و گەری و گوه ئامادەمە بۆ جوابدانا پرسیارێتەوە. هەر بژی سوپاس و ڕێزا دووبارە بۆ جەنابێ تەژی هەر بژی. وەک یەکەم پرسیار، لە هەرێمی کوردستان و عێراق بە شێوەیەکی گشتی چەند کەیسێکی تووشبوون بە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا لە نێو پزیشکان تۆمار کراوە؟ پرسیارەکەم ئەوەیە مادام پزیشکان بێگومان بە باشترین شێوە خۆیان دەپارێزن و ڕێنماییەکان جێبەجێ دەکەن، ئاخۆ هۆکاری ئەم تووشبوون و نەخۆش کەوتنەیان بە ڤایرۆسی کۆرۆنا چییە؟ بەلێ تەبعەن نوژدار بە چەند هۆیەکەوە تیشی کۆرۆنا دبن یانی تیشی ڤێ پەتایە دبن گەلەک شێوێت هەین بەس یا پشکاپترە ئەوە کە ناف نەخۆشخانە تیش دبن و تەبعەن کلینیکە تایبەتیش تیش دبن و وەکە دیش وەکو هاوڵاتی ناف خەلکی دە نوژداریش ناف خەلکی ناف مەسەلەن ماڵا خۆ دەرڤە وەکی چنە مەسەلەن دبێژین بازاری یان مۆڵا یان هەر شتێکی ئەوە وەکو بەرکەفتەگە عام لەکو خەلکێکی عادی تیشی ئەوێ بیت نەخۆشیە بیت وەکە دیش کلینیکە تایبەتت خۆ احتمالە واش یعنی احتمالە زۆرە تیشی مەسەلەن ڤێ پەتای ببن و یا سێ نەخۆشخانێ تەبعەن ئەوە زۆرتر ئەوە کە نەخۆشخانە توش دبن خاسەن وان سێنتەرێ کە تێکەلبوونە هەی گەل نەخۆشیەت کۆرۆنا دەکو سێنتەرت مەسەلەن بژین وەلگرتنەوان دەسپێکێ مەسەلەن بۆ دەست تەشخیسێ یا دێ الوان نەخۆشخانە ئەوێت کە نەخۆش تێنە نباندن مەسەلەن تێنە نباندن و چارەسەری وان کەن ڕۆژانە نزیکی نەخۆشە یعنی نزیکی نەخۆشە لەوما تیشی ڤە نەخۆشی دبن و تەبعەن بۆچی کە نەخۆش یعنی نوژدار تیشی نەخۆشی ڤێ نەخۆشی دبن ئەڤە وێت گەهینیت کە سەدێ سەد تشتەک نینە یعنی هەر کەسێکی پارێزیت نینە سەدێ سەد تشتەک پارێزیت یعنی ئەو کەلوپەلێت هاتینە تەرخان کرن یان هاتینە مەسەلەن بێژین بۆ وێندێ کە مەسەلەن چێ نوژدار بیت چێ خەلکێ دی بیت خو لێ پارێزیت سەدێ سەد مەسەلەن نەخۆشیە سەدێ سەد مروڤی ناپارێزن بژنەوان کەلوپەلە پی پی ئی. بەلێ. PPP، PEE، PPE، ئەون ئەو کەل و پەلەن مەسەن دبیژی ماسکە و دەستکێشە و هندەک جلی دی دکەنە بەر خو بو مەسەن سەر بدەکی گاونن تشتی هونە دکەنێ مەنزەرەنە ئەڤەنە وەختێ دەمێ تو چی سەرەدانە نەخوشە دکەی ئەو نزیکی کەوێت تکەل بون گەل نەخوشت هەلگرێت کورونێ یان توشبوێت کورونێ مەسەن دبیژین ئەڤەش ئەف ئامیرەش ئەف کەل و پەلەش درستی مروی سەدە سەد ناپارزن ئەویش چەند هویەکت هەین یەعنی ال کواڵیتیا وان کەل و پەلا ال ال شێوێ کارهینانەوان شێوەیەکی زانستی یان شەکلی بژنێ tolerance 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 چیە مەسەلەن ئەو دکتۆر یان نوژدار یان کارمەندی تەندروستیت کە دەبەر خوان تشتا یعنی یا نەخۆشە تۆ تو مەسەلەن مدەکی زۆر زۆر وان جل جلوبەرگ و مینیەوە بەڵێ زۆر ڕاستە یعنی مەسەلەن چەند ساعتێک و مینیەوە و وان کەلو بەرتە دابن یعنی بچەک نەخۆشە جار بجار لەوانە مەسەلەن ماسکی بچەک سسکە یان مەسەلەن بێنێکی هەلکێشی مەسەلەن دەبیژین ئەجا بە خبنە سەر سەبەبێن دێ کە نۆژدار تیشی ئەڤ پەتاوی ببن. بەلێ. هەروەک دەبینین بەداخەوە ڕۆژانە چەندین کەیسی نوێی تووشبوون بە کۆرۆنا تۆمار دەکرێ و ئەگەر هەر بەم شێوەیە بڕوات لە نەخۆشخانەکانی تایبەت بە کۆرۆنا شوێن بۆ نەخۆشی نوێ نامێنێ. ئەگەر کەسی تووشبوو بیهەوێ بە ناچاری خۆی لە ماڵەوە کەرەنتینە بکات پێویستە چی بکات بۆ ئەوەی مەترسی بۆ بنەماڵەکەی دروست نەکات؟ بێگومان ئەو نەخۆشت مەسەلەن دەبێژین ئەکان هاتو نەخۆش گەلەک زور بوون مەسەلەن دەبێژین دەڤەرێت کوردستانێ مەسەلەن بەحسی عێراقی دەڤەری کوردستانێ کەین تەبعەن وی حالەتی تاقا خەستەخانە یەعنی ئەو بێد و مەسەلەن دەبێژین ئەو چ مەسەلەن بێژین تەختە تشت خەستەخانە لەوانە نەمینن پێتیڤی نەبن کو مەسەلەن تو خر نەخۆشە داخلی خەستەخانە وی حالەتی نەخۆش پێوی بکو ماڵ بێنە چارەسەر کرن تەبعەن وان نەخۆش دل ماڵ هێنە چارەسەر کرن هێنە گەرەت دگرن ماڵت خۆدا تەبعەن ئەو پێویستە ئەولەن لە غورفەکە بژین یعنی غورفەکە تایبەت خو منعزل کەن دایمە ئەو غورفەکە هاتوو مەسەن دەبژین خاصەتەن هەکە تەوالێت و مەسەن حەمامت خاص ناو دەبن وێ غورفە ئەوە کو خو ناو دە گەرەنتیت کە یعنی هەکو بژین ئەو حەمام و ئەو تەوالێت تێکهەلیە ماڵ نەبیت و نفس الوقت هەموو تەعلیماتت وەکو دەستکێشێ وەکو ماسکێ مستەمرت بەردەو بیت و غورفەکە تەعقیم کردبیت و خواردن و خواردنت وی و تشتێ وی جدا بیت گەل ماڵدا ئەوێ تێکهەلی گەل کە مەسەن خواردنێ بوت بەد خواردنێ و بە خواردنێ و تشتێ هو بەد مەسەن دەبێژین ئێک کەس بیت تەعاملێ گەل بکات ئەویش خۆ پارێزیت ڤی حالەتەی چەکی عادیە بێ گۆمان دێتە پاراستن و دێ نەخۆشەکە سەر چیت هەکە خاسەن هەکە ئەعراض وی زۆر نەبن مەسەن نەخۆشی کو بێتە شێت بێتە چارەسەر کرن ناف ماڵدا. Bes dike wî demî ye ka tu mesela bên tengî bû çêbû ew dî biçe ew vê çareserê xeste bişte xestexane çi çare nîne. Bes heta pê mesela dibêjîn eradê besît bin de ku mesela kuxika besît bît yan teheka besît bît giyanêşan bît eve dişêt li mal bête çareserkirin. Şertekî wan rênmayê tenduristî kar bîn xaseten li demamikê mesela dibêjîn li maskê li teqîmê li mesela heme ku me gotî nav xurfa wî de hemeka xas hebît ku neşte gel hemamat tekel bît xwarina wî digel mal de nebît cida bît ew şexsê teamulê gel diket mal de yek şexs bît du şexs sê şexs nebin ne derkevît gelek li xurfa xwe bidin têkelî mal de bît vî demê dête parastin û ço îşkalî çênabin û temen ev hatiye kirin ji gelek li xasan Îtalya li Ewropa ev çend gelekî karînayî û necahetî şayînayî rastî. بەڵێ زۆر ڕاستە، ڕای جەنابت چییە سەبارەت بەم کەرەنتینە نوێیە؟ ئایا کاتێکی گونجاوە بۆ قەدەغەکردنی هاتوچۆ یان درەنگە و دەبوایە زووتر ئەم بڕیارە دەرکرابا؟ تو زانی گەرەنتین وەکو مەسەلەن بژین دێ تو خو لە ڤایرۆسێ بپارێزی تەبعەن ئەڤ نەخۆشیە چاوا بەلاف دەبیت بە تێکهەلبوونێ بەڵێ. بە تێکهەلبوونا مرۆڤا ئەگ بژنێ سۆرانی بژنێ بەرکەفتن ئەڤ نەخۆشیە چەند تو بەرکەفتنێ لێ ماناوا چ لێت دێ تو لە نەخۆشیە پارستن چەند تێکهەلبوون چێ بیت دێ نەخۆشی بەربراڤ بیت هەر دەمەکێ گەرەنتین بێتە کرن مانا دێ یو باش بیت و دێ سەرکەفتی بیت بەس نوقتەکە دیمە هەی خاصە دێ بەحسی کوردستانێ کەین یان عراقێش کەین هەموو جێیا کەین بەڵێ. دەمێ تو شویت گەرەنتینێ تەتبیق کەی و و نفس الوقت خەلکیش ڕێنما تەتبیق کەت و حکومەتیش واجبێ خو رابیت وان دام و دەزگا خرا مەسەلەن تەعقیم و تشتێ بۆ بێتە کرن هەکە تو لدەور و بەر الحدودێ خو ئەوێت خو مەسەلەن بژین مەسەلەن بژین ئەوە کوردستانە دەمە ئیرانە ئەوە ترکیا ئەوە دیەکە تو وەنەکێ خەلک داخل بیت بە غیر یاسایی مەسەلەن بژین. خەلکی هەی هەلگرە دێت لە داخل بیت جۆرە کودی دێ چێف سەری دێ چێف خاڵ سفرەیە کود بێژن فلەوما زروریە گەرەنتینەکە هاتە کرن تە کون دشەی نەخۆشی کونترۆل کەی دو زبعا یان سێ زبعا یان دە روژا تە گەرەنتینی کە دش نەخۆشی کونترۆل کەی چەنکو ئەڤە دەکو شەڕێک یان بەنە مروڤی و ڤایروسێ دەما تو چێف ماڵ خودا ڤایروس مەسەلەن باژەری مین تەڤە تێکەلی چێ نابیت دێ لوی کە شەخسی بیت ئەو شەخسی دێتە دێ دیار بیتە کە نەخۆشی لب ئەعراض بی دیار بن دشە نەخۆشخانەی چارەسەری وەرگریت ئەڤە کەسی دی تیش نەبوو مانا ئەڤە تەکی تیش بین تە کێم کرد. دچنێت میتەبەت ئەو دەورو بەر هەکە دەورو بەریش تە کونترۆل کرد تاو نەکرد خەلک داخل بیت هیتە چارەسەر کرن دە درستی زابت بیت بەس تەمام هەکە دەورو بەر تە زابت نەکرد هەر نەخوش داخل بوون ئەوێت هەلگرت ڤایروسێ جرەک دی تو دەست پێ کەڤە چی هەف سۆفرێ جرەک دەست پێ کەڤە لەوما گەرەنتین هەموو وەختە زروریە هەموو وەختە مفای خوێ هەی چەنکو تو دێ بەرکەوتن نایدی چەنکو ئەم نەخوشیە زور زور بسانەی بەلاف دەبیت یانی بسانەی تە دەڤەگرتن هەکە تە بەرکەوتە نەیەلۆ مەسەلەن ئێک تێکەلی تێکەل بوون نەیەلۆن مەسەلەن دەبیت کوم و سمینارە عام مەسەلەن مزگەفتن مەسەلەن دەبیژین تازینە دەبیژین بازارە مەسەلەن موڵن کوم بوونن مەسەلەن هەر شتێکی هەی کو کوم بوون لێ چێ بن حەفلەنە تشت بوونە مەسەلەن ئەمە هەکە تە نەیەلۆن تشتێکی عادیە بەرکەوتە چ نابیت ئەوێ مەسەلەن ئێکی لێ بیتیش خەلکی دی لێ وەلناگریت في حالتي طبعا كارانتينة استفادة خو هاي حتما استفادة خو هاي هەچی وەختە بدە کرن دەمێ بەربەڵاو بوو بێت کەرەنتین بدە کرن چ چارە دینینە چەنکو ڤایرۆس هەتا نوکە چ علاجێکی سەدە سەد نینە هەتا تو ڤاکسینێکی نەبینیە بە زۆر زۆر زەحمەتە. بەڵێ. وەکو دوا پرسیار، لە دوو هەفتەی داهاتوودا بڕیارە تاقیکردنەوەکانی پۆلی دوازدەی ئامادەیی لە هەرێمی کوردستان بەڕێوە بچێت. ئایا ئەمە شتێکی ئاساییە یاخود مەترسیدارە؟ بۆچوونی بەڕێزت چییە لەم بارەیەوە؟ بەلێ سەبارەت تاقیکردنت ئامادەیی یان زانستی کە هەرچی بن مەسەلەن یانی هەم ئەو نەبێت کە بژنێ وەزاری یانی دومایی ساڵ زۆربە ئەو نەبێت دومایی ساڵ کە وان چارەنویسێ وەنە سەر یانی چوو مەجال نەبێت دەبێ ئەمتیحانە هەر بنەکردن تاقیکردنە دەبێ هەر بنەکردن شتێکی یاساییە کە بتەکردن بەس دیفرێن مای تەندروستی بن مەسەلەن دەبێژین دایمەن وانە وان تاقیکردنا دەبینی مەدرەسەکە یان دوو مەدرەسە یان سێ مەدرەسە خر بەتاڵن وکە مەدرەسە چوت مەسەلەن قوتابی تش ناشتێن خر بەتاڵ دەشێن با دل مەدرەسەکە تنێ کە مەسەلەن تاقیکردن لێ بکەن دەشێن مەسەلەن بکەنە چوار مەدرەسە وی حالەتە هەر قاعێ مەسەلەن هەن قوتابیەک دو مێتەرە یان سێ مەترە یان مێتەر و نیڤە عەلەقل قوتابی دی دیر بیت دەور و بەرێ خو دیر بیت تو با دل مەسەلەن بژین هۆڵەکێ مەسەلەن دبژین تو مەسەلەن دبژین وەکو یاسایی کەڤن دبژین نۆرمال کەڤن تە دەهن تە 20 تەڵەبەت کرێنەوە قوتابی تە کرێنەوە تو امتحانە بێت کەی تو ڤێ نوکە پێنجۆ بکەیانەوە دە بەرکەوتن و ئێک چێنە بیت بی حالەتە یاسایی امتحانە خو بکەن و چونکە ئەو دەمیش نەزورە ئەو دەم دایمەن دەمەکە ساعەتەکە دە ساعەتە ئەو دەمیشە کە تو ماسۆ بکەنێ و مەسەلەن دەستکێشە بکەنێ بکەنێ هەکە دیت مەسە ئێکیش کوخکۆلێ هێت و بتر عەزل بکەن مەسەلەن دەبێژین مەسە ئێکی کوخکۆلێ یان نەخوشە ئەوی بنە هەر مەسەلەن قاعەک یان دو قاعەک مەسەلەن قاعەک و دی هەر تنێ بیت مەسەلەن دەبێژین نشێن یاسایە چونکە ئەوەش مانێ تشتە هەی لو بد من هو بژن دەبی بێتەکردن یعنی مەسەلەن ئەوەش تاقیکردن یعنی مەرحەلە ئەخیریە ئەوە دێش ئایندەکە نزیک ئەم نابینین گوت ئەف کوتە ئەف پەتە ئەف کوتاییت یعنی کە ئەم بزانین مەسەلەن هەی بەگوت ئەف پەتە ئەف کوتاییت ئەم دەرۆ گرین بژ بۆ هەی بەگوتی وان امتحان کەن یان تاقیکردن کەن بەس کە ئەنو دیار نیە کە کەن کەنگی ئەم مەسەلەن وان تاقیکردن ئەوان ئەوان ئەف کوتاییت ئەف. Petaya em li gotin te şûlê xwe bikin mesela naçî bê dijiyan rawestî fe ev taqîkirine vê dine kirin bes tu dê firên me yasayî ya ku me gotî dê pêş nûke mesela holekê ya îmtîhanata bêjin 20 talebê dikirîne nav de 20 qutabê di nav de nûke ne dê şêm bikene pênc qutabî yan şeş qutabî badil mesela mesela medresekê dê bijîn şeş hol terxan kirîn bo qutabîya mesela dê bijîn nûke dê şêm bikene mesela deha danzda çenku zûrbe medreset betal in nûke çi şûl nav de nedikin dê şên badil medresek terxan kirî berî nûke dê şên kene çar medrese yan pênc medrese. Dê mijar pê vê tendek mesela bijîn ew ê serperiştî wan dikin çê zêde kin û înşallah tiştekî çi nabît û qenaeta min neke tiştekî bite kirin taqîkirin jî bine kirin çi mişkilê dot çi nabît. Belê Doktor Beşîr Teha Qasim pisporî qurg û lût û cwê li nexweşxaneyê Gulan li Akrê zor spas ke mîwandariya me li programî Spêdeyî Bextewerî li Radyo Selam qebûl fermû.